وڊيو ڪوهاجي اڄ توهان کي ٻڌائينداسين شاعر هندي ڇوڪري جي ڳالهه. ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، ڇوڪر ننڍڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، نڪتو گهر کان تڪڙو تڪڙو، هٿ سندس ۾ ڇتي پياري، ٽڪ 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 ٽڪ. هٿ سندس ۾ ڇتي پياري، سر تي ٽوپي ڪاري ڪاري، سر تي ٽوپي ڪاري ڪاري، گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو، گهمندو آيو، گهمندو آيو، ندي ڪناري گهمندو آيو، اتي ڏٺائين واڳون هڪڙو، ارري! واڳون، اتي ڏٺائين واڳون هڪڙو، سندس پٺيان جي آيو تڳڙو، سندس پٺيان جي آيو تڳڙو، بجلي وانگر جهڪندو، اجهو اتي واڳون کيس نيوڙيو، اجهو اتي واڳون کيس نيوڙيو، سيڪيا ۾ ات آيو نينگر شينهن ڏٺائين سامهون ڪيئن، سيڪيا ۾ ات آيو نينگر شينهن ڏٺائين سامهون ڪيئن. شينهن مٿس آيو ٽپڙي پر ڇوڪر چالاڪي ڪئي، پر ڇوڪر چالاڪي ڪئي. هڪدم ليٽي پيو ڌرتي تي مٿان ڪيائين اٺ ڇٽي جي مٿان ڪيائين اٺ ڇٽي، شينهن ڇٽي جي مٿان ٽپي پيو وڃي واڳون جي وات ۾ سو پيو، وڃي واڳون جي وات ۾ سو پيو. شينهن ڦٽيو ۽ واڳون زخمي ڀڄڻ لڳو. پوء ڇوڪر جلدي ڀڄڻ لڳو. پوء ڇوڪر جنهن ڇڏي ڇٽي هي ٽوپي آيو. ارري! منهنجي ڇٽي، منهنجي ٽوپي، ڇڏي ڇٽي هي ٽوپي آيو. هي نظرو هن وقت وڃايو، هي نظرو هن وقت وڃايو. گهر تي دوڙو تڪڙو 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 ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو ڇوڪر ننڍو. جئي جهوليلال.